ٹھیک ہے، اس کو بول دو، غیر حاضر ہے، ٹھیک ہے؟ غیر حاضر ہے، اس کو بول دو۔ السلام علیکم دوستو، کیا حال ہے؟ میں تہاݙا بھرا ملک حمید۔ جی دوستو، اڄ وی میݙے کول کوئی اچھی خبر نہیں تہاݙے نال شیئر کرݨ واسطے۔ ساݙے نال اتھوں تقریباً 30، 35 کلومیٹر دے اتے ہے ڈیرہ اسماعیل خان۔ اڄ اتھاں بم دھماکہ تھئے ٹانک اݙے دے اتے۔ اے ویڈیو ݙٹھی ہے تساں، اے دھماکے دی ہے۔ انتہائی خوفناک مناظر ہن۔ لوگاں دے وچ بھڳ دوڑ مچ ڳئی ہے۔ اے پولیس آلاں دی گݙی دے وچ دھماکہ تھئے۔ ابتدائی معلومات دے مطابق ہݨ تک ترے بندے شہید تھی چکے ہن تے زخمیاں دی تعداد ٻہوں زیادہ ہے۔ اللہ پاک اپݨی حفظ و امان وچ رکھے سارے دوستاں کوں، تے ہر مومن مسلمان کوں، کلمہ پڑھݨ والا کوں اللہ پاک اپݨی حفظ و امان وچ رکھے۔ تو دوستو، دہشت گردی ہک لعنت ہے۔ کتنے گھر اجڑ ڳئے، کتنے بندے جے شدید زخمی ہن، کتنے اس ٹائم ہسپتال دے وچ موت و حیات دی کشمکش دے وچ ہن۔ جیڑھے اے دہشت گردی کریندن، اے کوئی مسلمان نہیں۔ ساݙا اسلام ساکوں اس چیز دی اجازت نہیں ݙیندا۔ اس قتل و غارت دی ساکوں ساݙا اسلام اجازت نہیں ݙیندا۔ کیوں لوگ اے قتل و غارت کریندے پئن؟ اساں کیوں نہ اس قتل و غارت کوں روک سڳدے؟ اساں کیوں نہ اس دہشت گردی کوں روک سڳدے؟ ساݙے ڈیرہ اسماعیل خان دے وچ ٻہوں زیادہ جیڑھا ہے نا، اے چیز جیڑھا ہے زیادہ ہے۔ کجھ عرصہ پہلے تہاکوں یاد ہوسی کہ ڈیرہ اسماعیل خان دی جیل تک تروڑ کے دہشت گرداں کوں کڈھ گھدا ہانے۔ بنوں دے وچ وی ایہا پوزیشن تھئی ہے۔ ساݙے ادارے، اللہ پاک ساݙے اداراں کوں سلامت رکھے۔ اے ہݨ جیڑھے جوان شہید تھئن، اے ساݙی حفاظت تے مامور ہن یار۔ اللہ پاک مہربانی کرے ساݙے تے، تے اللہ پاک رحم کرے۔ اے وی خبر تہاݙے نال شیئر کرݨی ہئی، میں تہاݙے نال شیئر کر گھناں۔ اس واقعے دا ٻہوں زیادہ افسوس لڳا ہے۔ جیڑھی کوئی مزید اپڈیٹ ہوسی دوستو، تو میں او وی تہاݙے نال انشاءاللہ میں شیئر کریساں۔ سوہݨے رب دے حوالے۔